واجہ مستری شبو ءَ تئی گوما چے دشمنی ہستیں؟ دومی چکریں تو گاڑی انجن ءَ بند ئے، دیم ءِ بدلا ریوس ءَ رو گاڑی۔ اچھا کاسا تو زر دیگا ئے، ظاہر ایں تئی گوما ایشی دشمنی ہستیں واجہ۔ مچی ما مستری شبوی پیما زانی۔ ما ریوس ءَ گاڑی زرتا لوگا اتکا سر کتا۔ سجہیں بازار ءِ گونڈو منی سر کندتا۔ مرچی آئی ءِ بس و بند ءَ موک کئی۔ پدا واجہ گڑا پشتکائی گاڑی ءَ زورے روے گیرج ءَ۔ ویسے من ادے گونڈو بدنام کتا۔ ما ریوس ءَ زوری نی روی۔ ما اودا سر بوتوں گیرج ءَ، مستری شبوی سرا ما میگزینی تیر خرچ کئیں۔ میگزینی تیر۔ اگاں من نہ جاناں، من لوگ ءِ نان و آپ حرامیں۔ برو آ دیما بنند۔ سنگتاں، مرچی واجہ بلال گاڑی پر پشتکئی روگا۔ ما زانی بچکاں ایشی ءِ انجن مستری شبو ءَ بستا۔ بچارے ادی راہ مفتری۔ واجہ اے بازار ءِ گونڈواں بچار، ترا چو کنجگ دیگایاں، اے مستری شبو ءَ ترا عزتے داتا واجہ۔ تئی گوں گونڈو تئی سرا پر اتکن، کوکار دیگاں ترا۔ ہلو، مستری شبو، تو من بازار توکا سجیں گونڈوانی توکا شیر کتا، من پیداکوں تئی گیرجا، من ترا ہمیچو تیر بچی، تو ٹکر ٹکر ببے۔ واجہ ما ادا نبوتگیں، بچکاں بستا۔ پشتکائی رو؟ گڑا پشتکائی رو، چہ گاڑی پدا بہ شر نہ کن، گڑا منی جنگا ترا پائدے رسی۔ گڑا ما و نہ بستے، بچک بوتگا، ما کمو دے ٹھیکہ یہ نیم گوشتگوں۔ تو جذباتا کمو کمتر کن وتی۔ مزنیں مردم بھی کشتگ، کجی وتی آڑانی کلاہ وتی۔ بچا، ای شمئے کردار، ما ہچو شمارا گوشتا، ہچو شمارا گوشتا کہ منی زند تن مستری گری سرا نہیں۔ منا دنیای ٹھیکہ گونا۔ اشی واجہ بلالی گاڑی انجن ما بستا، آئی پشتکائی رو گوشتا، جی گونڈو منا کلاک بستا۔ گوشی بے تو ادب سر بیتر مکشی۔ ما وزن ہمیں گیرجا منی قبرو بی، ہمیں گیرجا شمئے وجہ چہ بھی گیرجا منی قبرو بی۔ ہمیں 19 پانتی کرا ایر اب دے گو۔ استاد، ہمدا گار بو۔ ہمدا ایر چو گار بو؟ انو مدیر گار بو؟ اے استاد ادا نہیں۔ بختاور، ما شمار چچو چکر سمجھائیتا، چچو چکر شمار سمجھائیتا کہ منی زند تن مستری سرا نہیں، بری منا چچو بنگلانی ٹیکا گوں، چچو پسیلو دیوالانی ٹیکا گوں۔ ما ادا جنی کے بندگا ہوں، بیچارے گوں بری دستا غلطی بیتی، شو منا سر و سوجی بکنے گوں۔ شما پورا اچو نشتگا، پورا نکاحی نشتگے و چاہ و بسکوٹانی انتظار ہے۔ پانا تا بی آلی۔ مزنی پانا تا بی آلی، انجن تا بی آلی پانا۔ استاد، تو چون زانے کہ پانا انجن تو کبھی آلی؟ اڑے 25 سالی ما ہمے انجنانی کاروبارا ہوں۔ یا پانا تا بی آل بی من نزانی۔ یا انجن تا تو بی آل بو مزانی۔ پانا ما چون نزانی۔ بلے پدا نٹو مٹنی پکا پانا کش نا۔ کہاں ما گئی؟ مستری شبو، سے روچ منی گاڑی انجن بستہ، انگا آئل ورگا ایں۔ اے وڑیں مردم ءَ را ما پانئی بجی، گوشی مستری شبو گنڈائی۔ آئل نہ ورچی گڑا منا بوا۔ انجن چو آئل نہ وا بختاور؟ تو بلائیں خوش قسمتی انگا سے روچ تی گاڑی انجن بستہ آئل ورگا ایں۔ راما بوگا ایں۔ تو نو چے زانے کہ انجن چی؟ اچ وڑ گیشتر آئل بو راما بوگا ایں۔ پریشان وتر مکن، شر بی۔ ہاں، جذبات پیدا کہ تپنگی گونی۔ مزانی مرچی منا جاؤ۔ بگوش استاد ادا نہ یاؤ۔ کجے شمے استاد؟ کجے استاد؟ بگوش گوں منا۔ کجے؟ استاد ار دوشی پیچشے گتا، استاد نیتکا۔ اتکا نیتکا، ما آئی انتظار آؤں تا مغرب تا شپ۔ آئی ما انتظار آؤں۔ ما آئی اگا میگزینی تیر نہ جا، من نام نہیں واجہ بلال۔ واجہ، بانے سرا مستری شانی۔ اچھا، پیچشا گتا، ہاں۔ واجہ تو کئے را جنگا ئے؟ اے وہ ڈیشی میں ڈیشا تیر جنے؟ کاکا تو کہ شبوئی جندے، اے ڈیشی؟ واجہ میں سوگند وری ڈیشی۔ لہتیں عرب اتکا شاہین شکارا، استاد آنی گاڑی انجن بلائتا، اے پدا کامیاب بوتا۔ گوشت کہ ما رواں تئی شکل ڈیشی بلائنا، اے بازار مچیں۔ میں یلائی نہ دیوں، نشتگوں۔ اڑے شما گیرجا بند کن بلی رو نا۔ کاکا تو منو تو نہ کچھ پورا سکرات ہوں۔ گیرجا بند کن بلی رو۔ استاد گاڑی اسٹارٹ کو شو ہیرا۔ پکا شو؟ اللہ ہی بے برات۔ ما تو سکرات ہوں پورا یار، پورا گرما کوش۔